افضل منگل صاحب نا پہچان اسی جوڑ مسونی خاص وڑٹ خلقی ادب اوٹی نثری ادب مرے یا خلقی شاعری مرے تو وہ کاریں کھریسا کرے نہیں ریسرچ نا والیٹ برو کا وقت ٹی تو پاوے خاص کے ریسرچ نا کاریں مس مروئی وہ افضل منگل نا پن اور افضل منگل نا کاریم تیم بغیر اس امرو براوی ادب نا ریسرچ اس مروئی وہ ادھورا سلوئی خاص ورٹی براوی ادب ٹی اونا چنات ادب نا والیٹم کاریم کرینی کہ الو ادبات ٹی باس کم کاری مری تو افضل منگل صاحب اوڑی ہم چناتا ارا خلقی انت بولیے وہ لفظات مجھ کرینی اور اونا خلقی ادب اٹھی اگر نن تفصیل ٹورن تو اسے دنیا لغت نام جمعری تو خاص وقت وقت بیس مرک کے براوی اگر قدیمی تو اونا خلقی ادب انتہی دا قدیم افق تو خلقی ادب اٹھی ایک ننا ایتا مسنو کہ خلقی ادب اٹھی ارا وقت افضل منگل صاحب کے خلقی ادب نا شاعری مجھ کرینی اوٹی قدیمہ لفظک بالکل ساڑی یریر ارا کہ ننا عام انتٹی انت خانی بائی یا استعمال نہ لوگ یا کننگ نہ گڑا کو داتون براوی ادب نا انت قدیمہ لفظہ کو پین مزید قدیم امرو لفظ مرے رکھے وہ شامل لفظ نا خلقی ادب اٹھی تو یہ پاک ریسرچ نا والیٹ اخصو ریسرچ از مروئی وہ افضل منگل صاحب نا کارنگ بالکل دا وقت اسکان تھے نا پیران سری اسکانم کارم کریسا کرینی خاص وڑٹ براوی اکیڈمی کن اسی بلو سارا اسمسونے صلاح الدین صاحب تون اوار تینے اوار خاص کی کارم کریسا کرینی اوار یہ منتواری نمادہ کے ویلے سنگت اگمونی ات کیر